السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله ما شاء الله. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. له مقاليد السماوات والأرض. والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. ما شاء الله ما شاء الله. बहुत खूबसूरत. अहसनत अहसनत. قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون. आवाज़ थोड़ी सी खोले, तेज करो. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. الله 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 ما شاء الله أحسنت. له مقاليد السماوات والأرض والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. माशाल्लाह माशाल्लाह. मजमा बेदारी का सबूत दे जी. आवाज़ थोड़ी सी खोलें, आवाज़ खोलें थोड़ी सी. जी जी जी.
قل فغير الله تأمروني أعبد أيها الجاهلون माशाल्लाह बहुत अच्छा बहुत खूब पानी ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك माशाल्लाह ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين بل الله فاعبد وكن من الشاكرين माशाल्लाह जी माशाल्लाह अल्लाह ताला हज़रत की आवाज़ में मज़ीद खूबसूरती पैदा करे وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى وما والسماوات مطويات بيمينه وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة يوم القيامة والسماوات
बहुत खूब अहसनत وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى माशाल्लाह बहुत खूब बहुत खूब سبحانه وتعالى عما يشركون ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله سبحانه وتعالى عما يشركون ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء माशाल्लाह माशाल्लाह बहुत खूब अहसनत अहसनत मजमा बेदारी का सबूत दे जी मजमा जितना दाद देगा कारी साहिबान उतना खुल कर पढ़ते हैं इसलिए सुभान अल्लाह की सदाएं बुलंद करनी चाहिए जब तिलावत खामोश ख़त्म होनी चाहिए ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون بسم الله الرحمن الرحيم والضحى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى अल्लाह ما ودعك ربك وما قلى
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما شاء الله سبحان الله سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما شاء الله سبحان الله. नारे तकबीर, आवाज गूंजनी चाहिए जी. नारे तकबीर, नारे तकबीर. कारी उस्मान यूसुफ साहिब. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. لم نشرح لك صدرك. الله الله ما شاء الله. समझा ما شاء الله. बहुत खूब बहुत खूब. بسم الله الرحمن الرحيم. ألم
ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. ما شاء الله ما شاء الله बहुत खूब अहसनत अल्लाह ताला मज़ीद बरकत दे मज़ीद माशाअल्लाह. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله ما شاء الله الله سبحان الله. فسبح بحمد